ناظرين گمبٽ جي علي گور شاهه لائبريري ۾ سنڌ سڄاڻ سنگت گمبٽ پاران ناليواري راڳي موسيقار نثار احمد شيخ جي وڇوڙي تي سندس ياد ۾ تعزيتي ميڙاڪو ڪوٺايو ويو. ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي ڪشور ڪمار. گمبٽ جي علي گور شاهه لائبريري ۾ سنڌ سڃاڻ سنگت پاران ناليواري راڳي موسيقار نثار احمد شيخ جي وڇوڙي تي سندس ياد ۾ تعزيتي ميڙاڪو ڪوٺايو ويو. جيڪي فنڪار ٿين ٿا يا جيڪي راڳي ٿين ٿا بيسيڪلي اهي هڪ ائين سمجهو ته سماج سماج جي لاء آڪسيجن آڪسيجن وانگر هوندا آهن هڪڙو ته محبتي ماڻهو هوندا آهن انهن جو ڪم ئي محبتون ورهائڻ هوندو آهي ۽ ٻيو اهو هڪڙي هڪڙي ليگيسي ڇڏيندا آهن نه ماڻهن تي هڪڙو دير پا اثر ڇڏيندا آهن انهن جي فن مان انهن کي دير پا اثر ملندا آهن ته سائين نثار احمد شيخ هڪڙو تمام سٺو فنڪار هو تمام سٺو ماڻهو هو ۽ هن سڄي زندگي جيڪو آهي سو محبتون ميڙيون ۽ محبتون ورهايون. هو گهڻن شعبن ۾ مهارت رکندو هو. باقي هن جو شوق راڳ سان هيو. ان کان علاوه ڀوڳ، چرچو ۽ لطيفن جا لاٽ هن سان هيا. دوستن کي وندرائڻ ۽ دوستن کي ساري سنڀالي هلائڻ جي واٽ ۽ ڏانء ڪو هن کان سکي. وڏي محبت سان ملڻ ۽ اچڻ گمبٽ سان گمبٽ ڄڻ هو چوندو هو ته منهنجو ٻيو گهر آ. نثار شيخ اسان جي محفلن جي يا ڪٿي به هجي ڪنهن برادر ۾ ڪنهن گهر ۾ ڪٿي به هو سڀني محفلن جي زينت هوندو هيو مقبول ماڻهو هيو هن جي ڪوالٽي جيڪا هئي وڏي اها هئي ته هن راڳ سکيو ۽ ان سان گڏ هو ڌنون ترتيب ڏيندو هو جيڪي مشهور عاشق نظاماڻيء وارن ۽ ٻين جون ڌنون ڳايل آهن اهي هن نثار شيخ جون ٺهيل آهن هو هر فيلڊ جو ماهر هيو ٻين کي صحت جي باري ۾ صلاحون ڏيندو هو پاڻ سان وري اهو ٿيو ته دل جي بي وفائيء ۾ موڪلائي ويو اسان کان. ڇال سڀاڻي جهول ڀري، جي به لريء ۾ لوچي ويا تن کي ڪوئي ياد ڪري. نثار ڏاڍو گهڻ پاسائون ماڻهو هيو، اسان جو يار هيو، ڏاڍو سڀني پاسن ڏانهن ڀرپور نڀائيندڙ ماڻهو هيو. هڪڙو سٺو موسيقار هيو، سٺو ڳائي سگهندڙ هيو ۽ ڪچهرين جو ڪوڏيو هيو. ڏاڍو بهترين انسان هيو ۽ ماڻهن کي ياد ڪرڻ ماڻهن تي ڪو احسان نه هوندو آهي ماڻهو پنهنجا فرض پورا ڪندا آهن اسان به هڪڙو فرض پورو ڪري رهيا آهيون هڪ پياري دوست کي ياد ڪري رهيا آهيون. جيڪو ڀائو نثار هيو اهو هڪ خوبصورت دل جو مالڪ هيو ۽ هن جا جيڪي احساس هيا اهي تمام اعليٰ ۽ بلند هيا هو ڪنهن به انسان جي لاء پنهنجي دل ۾ مير نه رکندو هيو ۽ ٻي وڏي خوبي هن جي اها هئي ته معنيٰ هن ۾ نوڙت ۽ عاجزي تمام گهڻي هوندي هئي. درگذر واري جيڪا خوبي آ اها به تمام گهڻي هوندي هيس. انا جي ڏاڍو خلاف هيو، انا پرستي نه وڻندي هيس ٻڌو ۽ بهترين ڪمپوزر هيو تمام سٺيون جيڪو آ سو معنيٰ ڪريئيٽو جيڪو آ سو معنيٰ ڌنيون تخليق ڪيائين ۽ جيڪي جيڪو آ سو معنيٰ ڳايائين به سهي. انهن ۾ وشال جو هڪڙو غزل هيو، هڪڙو غزل منهنجو به ڳايائين، ٻين به ڪيترن دوستن جا غزل ڳايائين. منهنجو جيڪو والد محترم هيو نهايت ئي انسان پرست شخص هيو ۽ الحمد لله ان جيڪا اسان جي تربيت ڪئي آهي جيڪو اٿڻ ويهڻ ان سيکاريو آهي ۽ اڄ جيڪو ان جو ڏسون ٿا ان جي دوستن مان جيڪو ان جي لاء محبت اظهار ڪن ٿا تمام گهڻي خوشي ٿي ٿئي ته منهنجو پيء هڪڙو سٺي طبيعت جو مالڪ هيو سڀني سان خوش مزاج رهيو سڀني کي عزت محبت پيار ڏنائين تڏهن سڀ ان کي ياد ٿا ڪن هن وقت ان جي لاء تعزيتي ميڙاڪا ٿا ٿين ۽ مان تمام گهڻو ٿورائتو آهيان ان سڀني دوستن جو منهنجي والد صاحبن جو جيڪي ان کي ياد ڪري هي پروگرام ڪرائين ٿا. راڳ جي راحت سان ريجهائيندڙ سنڌ جي ناليواري راڳي نثار احمد شيخ جي ياد ۾ تعزيتي ميڙاڪو ڪوٺايو ويو ۽ هتي موجود جيڪي سياسي سماجي اڳواڻ هيا انهن پاران جيڪو آهي لفظن سان ڀيٽا پڻ پيش ڪئي ڪئميرا مين آڪاش ڪمار سان گڏ Kishore Kumar Awaz T V news Gambat.